مسکان چھ حجابس پیٹھ زوج باز تراو مگر آئیم فیشن تمنا لولا بروک شرکن حکمن دیوان فوزار گئی کوڑیوں کو واز پڑ کوہی صفحس پیٹھ نبی اکرم سا سمن سچوس یوہی قولو لا الہ الا اللہ تفلحو تروہن ورین اس مکچن کلین اندر یہ آواز گونجن قولو لا الہ الا اللہ چھو مال رٹمت امس دی واپس مال ابو جہلس بیوٹ یو ڈر تہ بیم امی سات دتنس سورے واپس سورے دتنس واپس ہم مر دیا دی میں آئی پت دپیس اسے چاہت لٹائی سون مون تین محمد سسمن ہن مونت اتھ منز کیا چھو منظار ونیک اے سوتیو ییم سات مے دروازس پیٹھ نبی رحمت سمان محمد صلی اللہ علیہ وسلم فرمو امس دی مال واپس مے لج کرٹ ہش